مەلۇم بولۇشىچە، سابىق مەھبۇس مەمەت رەسۇل ئوسمان 2016-يىلى 5-ئايدا ئىككى ئاكىسى بىلەن بىرلىكتە گېرمانىيەدىكى دادىسى ئوسمان تۇرسۇن بىلەن ئىستانبۇلدا كۆرۈشكەن ۋە شۇنىڭدىن كېيىن بىر مەزگىل مىسىردا ئاشپەزلىك قىلغان مەمەت رەسۇل ئوسمان دادىسىنىڭ توسۇشىغا قارىماي، 2016-يىلنىڭ ئاخىرى يۇرتى خوتەنگە قايتىپ كەتكەن. ئۇ 2017-يىلى 3-ئايدا خوتەندە تۇتقۇن قىلىنغان ۋە گۇما دۆلەت ئامانلىق قاماقخانىسىدا 6 ئاي ياتقان. سوراق جەريانىدا ساقچىلار ئۇنىڭ گېرمانىيەدىكى دادىسى ئوسمان تۇرسۇننىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئاكتىپ بىر ئەزاسى ئىكەنلىكىنى بىلگەندىن كېيىن، ئۇنى دۆلەت بىخەتەرلىك قاماقخانىسىغا يۆتكىگەن ۋە 5 ئايدىن كېيىن چەت ئەلدە ياشاپ تۇرۇپ، خىتاي دۆلەت بىخەتەرلىك خادىملىرىغا خىزمەت قىلىش ئۈچۈن دۇبەيگە يولغا سالغان. دۇبەيگە چىقىپلا ھەقىقىي ئەھۋالنى دادىسىغا مەلۇم قىلغان مەمەت رەسۇل ئوسمان ئارىدىن بىر يىلچە ئۆتكەندە، يەنى بىخەتەرلىك ئەندىشىسى بەلگىلىك دەرىجىدە پەسەيگەن ۋە كەيپىياتى بىراز تۇراقلاشقاندىن كېيىن، بۈگۈن تۇنجى قېتىم كەچۈرمىشلىرىنى رادىيومىزغا ئاشكارىلىدى. شۇنىڭ بىلەن ئەمدى سىزنى بۇ چەت ئەلگە يولغا سالغان چاغ بۇ جەريان قانداق؟ ئەڭ ئاخىرقى سوراق تۈگەپ، مۇشۇ دادامنىڭ گەپلىرىنى قىلدىم. سېنىڭ داداڭ نېمە ئىش قىلىدىكەن، ئۇ، بۇ دېگەندىن كېيىن، بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ گەپلىرى چىقتى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىگە ئەزا ئوخشايدۇ دادام دېدىم. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى دېگەن گەپ چىققاندىن كېيىنلا بۇلار ماڭا قىزىقىپ قالدىچۇ. ئابلاجان ئىسىملىك بىر ساقچى بار بۇ يەردە. بۇ مېنىڭ سوراق ئۆيۈمنىڭ يېنىدىكى ئۆيدە سوراق قىلىدىغان 9-نومۇرلۇق سوراقچى. بۇ بىزنىڭ سوراق ئۆيگە كىرىپ ئولتۇراپتىكەن. مەن ئۇ گەپنى دېگەندىن كېيىن بۇنىڭ قۇلاقلىرى تىكىلىشىپ كەتتى. بۇ ئەنچۈەنچۈنىڭ ساقچىسى ئىكەن. تىكىلىشىپ كېتىپ، بۇ گوي ئۆزىنىڭكى يۇمىلاق جوزىغا چىقىپ، مېنى مەخسۇس ئۆزىنىڭ گۇرۇپپىسىغا يۆتكەپ بېرىشىنى ئۆتۈنۈپتۇ، يۇمىلاق جوزىدىكىلەر دەپ. ئۆتۈنگەندىن كېيىن ئۇلار، ھە، بولدى، ئەچىقىپ ئۇنداق بولسا دەپ، مېنى ئۆزىنىڭ سوراق ئۆيىسىگە چىقىۋالدى بۇ. چىقىپلا بۇ يەردىن چىقىۋەتكىڭ بارمۇ دېدى. بار دېدىم. مېنىڭ قولۇمدىن كېلىدۇ دېدى. ئەمما مەن چىقىۋېتەلمەيمەن. مەن جىق تەبىتىدە ئولتۇردۇم، جىق جىنايەت قىلدىم. بىر ۋاق نامازنى خاتا ئوقۇپ قالسا، 7 يىل كېسىپ، ھازىر مېنى كامېرغا ئېلىپ 10 يىل كېسىۋاتىسەن، يا مەن سېنى ئەچىقىۋېتەرمەن دېدىچۇ. ئەچىقىۋېتەرمەن، ئەمما ھېچقانداق بىر ئىش بىكارسىز بولمايدۇ. بىر نەرسىنىڭ بىر نەرسىگە تۆلەيدىغان بەدىلى بولىدۇ. دېگەندىن كېيىن مەن بۇنىڭ نېمە دېمەكچى بولغانلىقىنى شاپپىدە چۈشىنىپ، بۇنىڭغا قاتتىق ئاسىلىۋالدىم. بولىدۇ ئاكا، مەن قانداق بەدەل بولسا تۆلەيمەن. مۇشۇ چاغقا كەلگۈچە كومپارتىيەنى شۇ قەدەر سۆيۈپ كەلدىم. بۇندىن كېيىنمۇ كومپارتىيەگە ئىشلەپ ئۆلۈپ كەتسەم مەيلى، مەن رازى دېدىم. دېسەم، ئۇ مەن ھېلىقى كۈندىن كۈنگە كېچە ئۇخلىساممۇ چىرايلىق گەپ ئويلايدىغان نېمە دېسەم بولار؟ مەن قانداق مۇشۇلارغا نېمە دېسەم؟ شۇنداق قىلىپ بۇلار بىلەن شۇ ئويۇننى ئوينىدۇق ئەمدى. دەسلەپتە دېمەك دادىڭىز ھەققىدە مەلۇمات ئالدى. ھە، دادام ھەققىدە. ئاساسىي شۇ بۇ يەرگە چىقىپ قېلىش سەۋەبىم شۇ دادام. يەنى سىزنى، سەن چىقىپ بىز ئۈچۈن خىزمەت قىل دەيدىغان يەرگە كەلگۈچە ئارىلىقتا يەنە قانداق گەپ-سۆزلەر بولدى، ئالاھىدە بىلەيمەن. ئۇ ئارىمىزدا بەك جىق گەپ-سۆز بار. ماڭا بۇ يەردىن ئەكېتىپ ئەنچۈەنچۈنىڭ قاماقخانىسىغا ئاپاردى. ئانان كۆۋا ئىدىيە خىزمەت ئىشلىگەن چاغدا قايسى تەرەپتە خىزمەت ئىشلىدىڭىز؟ ئەمدى بىز مۇشۇنداق سېنى، بۇندىن كېيىن يەنە قولىمىزدىن كەلگۈچە قانداق ياخشىلىق بولسا سەن ئۈچۈن قىلىمىز ئۇكام. لېكىن سەنمۇ بىز ئويلاۋاتقان ئىشنى قىلىشىپ بېرىشىڭ كېرەك. نېمە ئىش ئىكەنلىكىنى ئالدىرىماي دەيمىز لېكىن دەپ قويۇشتى. ئويلاپ بولغانسەن دەيدۇ، ئويلاپ بولدۇم دېدىم. نېمە ئىش قىلىسەن؟ چىقىپ شۇ يەردە دادامنى قانداق قىلىمەن دېسەم، توختىمۇ قوي، داداڭ بىلەن ياخشى ئۆتسە چىقىپ. مۇشۇنداق دەيدۇ. سىز ئەمدى ئەسلى داداڭغا قەست قىلدىمكى؟ ھە، مەن ئاشۇنداق دەپ ئويلاپتىكەنمەن. ھېلىقى بىۋاسىتىلا مەن ئاشپەز بولغاندىكىن، يا داداڭغا قەست قىلسا، يا مۇنداق قىلىمىز، يا ئۇنداق قىلىمىز دەپچۇ. بىۋاسىتە مۇنداق ھۇجۇم قىلىۋېتەمتىكى دەپ ئويلىسام، ئۇنداق قىزىقمايدىكەن-دە ئۇلار. ئادەم ئۆلتۈرۈشكە. نېمە؟ ما ۋاقىت بەرگەن ماڭا. ئۇلارمۇ ئۆزى دېگەن، مەسىلەن، سەن چىقىپلا بىزگە ئىشلىيەلمەيسەن، ۋاقىت ئۆتىدۇ، مەسىلەن، 3 يىل، 2 يىل، مەسىلەن، 4-5 يىل. ئانىڭدىن كېيىن بىز ئارىلىقتا يا دۇبەيگە كېلىمىز، يا فرانسىيەگە بارىمىز، يا ئۇ يەرگە بارىمىز، يا بۇ يەرگە بارىمىز. بىر كېلىسە ئارىلىقتا، ئانىڭدىن كېيىن كۆرۈشكەن ۋاقىتتا قالغان گەپنى دېيىشىمىز دېگەن. ئالاقىنى ئۈزمەيسەن لېكىن، 3 كۈن، 2 كۈن دېگەندەك ۋاقىتتا ئالاقىنى ئۈزمەيسەن. چوقۇم ئالاقىنى ساقلاپ قالىسەن. ئۇنداقتا ئۇنىڭ مەقسىتى ھازىرچە سىزگە تېخى كونكرېت بىر ۋەزىپە تاپشۇرۇڭ. ياق، كونكرېت تېخى ھېلىقى نېمىنىڭ گەپلىرىنى قىلدى. ئاساسەن نىشاننىڭ شۇ، مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئەتراپىدىكى مۇشۇ گېرمانىيەدە. مەسىلەن، كىم نېمە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ھەۋەس قىلىدۇ؟ مەسىلەن، ئۆيلىرى نەدە؟ تېلېفون نومۇرى قانچە؟ ئۆيى قايسى كوچىدا؟ قايسى ئاشخانىغا جىقراق بېرىپ تاماق يەيدىكەن؟ تەشكىلاتنىڭ غوللۇق ئەزالىرى. ھە، غوللۇق ئەزالىرى، مەسىلەن، بىرەر تۈرۈڭ تاشلايمىز، ئۇ، بۇ، پاراق پۇرۇقلار. نەگە جىقراق بارىدىكەن، ئانىڭدىن كېيىن بولسا ئۇقالىساق، قايسى دۆلەتكە قاچان، قانداق ۋاقىتتا ئۇچماقچى؟ ھېلىقى قايسى دۆلەتتىن قانداق، قانداق ۋاقىتتا قايسى دۆلەتكە بارىدۇ؟ شۇ ۋاقىتلارنى، ئانىڭدىن كېيىن قانچە بالا بار، بۇنى ئەمدى سىز بۇ يەرگە بېرىپ نېمە ئىش قىلىمەن دېسىڭىز دەپ بېرىڭ. يا، ئۇ ۋاقىتتىن كېيىن ئۆزلۈكىدىن دەپ بېرىڭ. يا، ئۆزى ئۆزلۈكى ياتاقتا ئولتۇرۇپ، ئەمدى سېنىڭ ئاساس قىلىدىغان ئىشىڭ، تارىختىن كېيىن. تارىختىن كېيىن دېگىنى، 3 يىل، 4 يىل سەن ئاشۇ يەرگە بېرىپ بىر ئەزا بولۇپ بولغاندىن كېيىن، ھە، ئانىڭدىن كېيىن سەن تەبىئىي ئەزا بولىسەن دەيدىكەن-دە. ھېلىقى ئەزا بول دەپ يەرگە كىرىپ ماشۇ ئىشلىمەيسەن. ھېلىقى نامايىشلارغا بارىسەن. سىزگە ئۇنداق بىر كونكرېت ۋەزىپە تاپشۇرۇلمىدى. ياق، كونكرېت ھېلىقى بارسۇ، بىردىن، بىردىن سالايلى ئاغزىغا دەپچۇ. ھېيت بايرامىدا پۇل ساق بېرىمىز دېگەن ماڭا. ھېيت بايرامىدا پۇل ساق بېرىمىز. ئەمما ھېلىقى نوچى خەجلىشىڭگە رۇخسەت يوق. ئەمما ھېلىقى تۇرۇپلا ھېلىقى پۇل كەپ قالغان ئادەمدەك ھېلىقىچۇ. گۇمان پەيدا قىلىپ، ھېلىقى گۇمان پەيدا قىلىپ قويۇشۇڭ. چوقۇم ياكى تۈركىيەگە بارسا ئارىلىقتا ياكى چەتكە چىقسا، شۇنداق ۋاقىتلاردا خەجلىۋالسا بولىدۇ. نېمە ئىش قىلساڭ بولىدۇ. ئەمما بۇرۇنقى ھالەتتە قايسى ھالەتكە چۈشكەن بولساڭ، شۇ ھالەتتە ئالدىرىماي، ئالدىرىماي يېتىلىپ، يېتىلىپ، يېتىلىپ ياشايسەن. پۇلدىن خاتىرجەم بول، بىز ھە، پۇل ساق بېرىمىز، پۇلدىن خاتىرجەم بول. ئەمما گۇمان پەيدا قىلىپ قويماسلىق كېرەك. ئەمما گۇمان پەيدا قىلىپ، خەجلىمەسلىكىڭ كېرەك. ئەمما تۈركىيە، مەسىلەن، دولقۇن ئەيسانىڭ، پەرھات ئۇرانقاشنىڭ نەگە يۈرۈپ، نېمە قىلىۋاتقانلىقىنى، قايسى ئايروپىلانغا چىققانلىقىنى دەيسەن دېگەن گەپنى، بۇ مۇنداق گەپ ئارىسىدا قىلىپ قالىدىغان ئىشلىرىڭىز سۈپىتىدە دەۋاتامدۇ؟ ئىشلىرىڭىز سۈپىتىدە. ياق، ئاشۇ زادى ۋەزىپىدە. ۋەزىپىنى ھازىردىن باشلاپ جىددىي شەكىلدە بىلدۈرۈۋاتىدۇ. ئانداق. ياكى ئەمدى سىزنى ھايات قىلىدىغان ئىشىڭىز كۆڭۈلدە بىر سان بولۇپ قالسۇن دەپ. قايسى ئىشلارغا بەكرەك دىققەت قىلىش نۇقتىلىرىغا بىر سان بېرىپ قويدى-دە. ئاۋۋال ئاشۇ يەرگە جايلىشىپ بولغاندىن كېيىن مۇشۇنداق ئىش بولدى. ئەڭ چوڭ ئىش، ئەڭ مۇھىم ئىش سەن قىلىدىغان دەپ بىرەر ئىشنى دېدىمۇ؟ شۇ. نېمىلەرنىڭكى مۇشۇ قوللايدىغىنى. مۇنداق يەرلىك پارتىيەلەر باركەن، مەسىلەن، ئۇ باركەن، بۇ بولىدىكەنغۇ. مەسىلەن، قانداق پارتىيەلەر ئەڭ يەرلىك ھالەتتە قوللايدۇ؟ قايسى تەشكىلات؟ قايسى تەشكىلات؟ قايسى بىر ئىناۋىتى بار ئادەم قوللايدىكەن؟ سەن، مەسىلەن، يىغىنلارغا تولايدۇ بارىسەن. ئادەتتىكى نورمال ئادەملەر بارالايدۇ يىغىنغا دەيدىكەن. سەن بېرىپ تۇرساڭ بولىدۇ. ياخشى بولغاندىن كېيىن قىلىدىغان ئىشىڭ بولسا، مۇناسىۋىتىڭ ياخشى. كىم بىلەن پاراڭلىشالايسەن، تىل ئۆگىنىسەن، چىقساڭ بولىدۇ دەپ. قالغان گەپلەرنى چەت ئەلگە چىقىپ بىز چىقىمىز دېگەنتىچۇ. ھە، قالغاندا بىز چىقىمىز، ئارىلىقتا يا دۇبەيگە كېلىسە بىر قېتىم، يا فرانسىيەگە بارىسە دېگەن. قاچانغىچە مۇناسىۋەت قىلدىڭىز؟ ھازىر مۇناسىۋەت بارمۇ؟ يا، يا، 2 ئاي زادى ئۆتكەن يىل، 1 يىل بولۇپتۇ، ھازىر 5-ئايدىن تارتىپ. ھە. توختىتىۋەتكەنچە. دۇبەيدىن تۈركىيەگە كېلىپ قانچە ۋاقىت توختىدى؟ 2 ئاي. 2 ئاي. شۇ قانچىنچى ئاي بولدى شۇ؟ 5-ئاينىڭ 1-دىن تارتىپ بىز توختىدۇق. ئۇنىڭكى ئۇلار داۋاملىق ئىزدەۋاتامدۇ، تېلېفون قىلىۋاتامدۇ؟ ياق. ئۇلارمۇ مېنى ئىزدەشنى توختىدى ھازىرچە. بىر ئىككى قېتىم ئۈندىدارىمغا قوشىدىغان يەرگە گەپ قىلىپ قويۇپتۇ. مەن مەردان، مېنى قوش دەپ. مەردان دېگەن شۇ سىز بىلەن مۇناسىۋەت يول ساقلانسا. ھە، شۇ يول. ئىمران شۇ. ئەمدى سىز يەنە دەيدىغان، دېيىلمەي قالغان، مۇھىم دەپ قارىغان گەپلەر بارمۇ؟ ياكى ئۇنى كېيىنكى قېتىم دەيمىز؟ مەن چۇدۇققۇ. ئەمدى بۇنى دەپ بولدۇق. ئەمدى توختاتقىلى بولمايدۇ دېسىلە. ھۆرمەتلىك رادىئو ئاڭلىغۇچىلار، مەمەت رەسۇل ئوسماننىڭ دۆلەت بىخەتەرلىك قاماقخانىسىدا كۆرگەن بىلگەنلىرى ھەققىدە كېيىنكى قېتىملىق ئاڭلىتىشلىرىمىزدا يەنە مەلۇمات بېرىمىز.